هاليلويا እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስሙ ይባረክ ሰላም ቅዱሳን ላይፍ ተከታተሉና ዘለኹም ኩልኩም حوات ካብ እግዚአብሔር አምላኽናን ካብ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ሰላምን ጸጋን ይብዛሐልኩም እግዚአብሔር ይመስገን ኣብ ከምዛ ዓይነት ሰባት ተሸቁሪሮም ሰባት ዝገብርዎ ጨኒቁዎም ኣብ ዘለውሉ ግዜ ንሕና ግን አምላኽ ይመስገን አሜን እግዚአብሔር ጥራይ ፍርሓትና ኢየሱስ ጎይታ አሜን እስኪ ቃል እግዚአብሔር ክንሪኢና እግዚአብሔር ይመስገን ኩልና ልብና ናብ ቃላቱ ከቅልብ እዝነናኻ ናብ ዘረቡ መታን ከድንን ኩልና ልብና እግዚአብሔር ይመስገን ከነድንኒና ሃሌሉያ ከም ልኸካይ ከባርከካ መስዋዕተይ ሒዘ كغرب نبخا كم تعم شتو يتونا مقدسكا كم تعم جنا يشتتاب زفانكا قويتا تمسكن نعبيتنا وسيخ كالو تبارخ እግዚአብሔር አቦና መስክነካ ቃል ካነገርና መብራቲ ንመንገድናውን ብርሃን ይሞተ መስገን በጎይታ ኢየሱስ ክርስቶስም ሕጅ ድማ ጎይታዬ ቃል ካባረኸልና ነተና ፍርሓትካ ዝመርሕ ቃልካ አባሮትካ አጽናዓዩ እግዚአብሔር አቦ እኖ ምሳና ስለዘለኻ ተመስገን ኩሉ ግዜ ናይ ቃል ናባኻ ንሕልፎለና በኢየሱስ ስም አሜን አሜን አምላኽ ይመስገን ንሎሚ ሓቢርና ክንሪኦ ሒዘዮ መጽየ ዘለኹ መልእኽቲ ብዛዕባ ፍልጠት አምላኽን መድሓኑን ይዝብል አምላኽ ይመስገን ኢየሱስ ጎይታ አሜን ፍልጠት አምላኽን መድሓኑን ዝብል እግዚአብሔር ይባረክ ቅድሚ ናብቲ ሒዘዮ መጽየ ዘለኹ መልእኽቲ መኻደይ ግን ብዛዕባ ዘሎ ህልው ዝኾነ ኩነታት ንሽተይ ክዛረበ አምላኽ ይመስገን እዚ ኩነታት ዝብሓፈሻ እዚ ኢንሲደንት እዚ ወይ እዚ አጋጢሙ ዘሎ ኩነታት ሰባት ብብዙሕ መልክዕ እዮም ድሪእዎ ደለው ገሊኦም ካብ አምላኽ ቁጥዓ ይብሉ ገሊኦም ናይ ሰይጣን ይብሉ ገሊኦም ናይ ሰባት ይብሉ አቡይ ኮንኩን ክዛረብ ደልየ ደልኹ ግን ኣብ ከምዛ ዓይነት ኩነታት ግን ናይ እግዚአብሔር ቃል እንታይ ይብለና ወይ ቃል እግዚአብሔር እንታይ ኢልዩ ዝዓርቀና ክንርኢ ግን ምደለኹ አምላኽ ይመስገን ኣብ ገላትያ ኣብ ምዕራፍ 4 فقدي 4-5 شدشتن كم زيبل ملأت زمن مسمصغنا نتوم تحت حق زلو تشايتو من تخوصوم نحنا ولدنت من تخنركب سي املاخ نزخاب سبيتي التولده تحت حقون زخونه ودو لا اخو يبل ولد سلازخونكم كا املاخ نتي ابا ابو إلو زصوع منفس ودو نابلبنا لا اخو يبل امين يسوع غويتايو እግዚአብሔር ቅድሚ ዝተወሰነ ግዜ ሲ ቅድሚ ዝኹነታት እዚ መምጹ እግዚአብሔር ንዓለም አፍቀራ ክሳዕ ክንዱ ድማ ወዱ ሊኢኽላ ኢልና ንዛረብ ነርና ኢና ሕጅብ ዝኹነታት እዚ ኣብ ዘቀረባ ግዜ ግን ናብ ዓለም ቁጥዓ ምስ መጸ እግዚአብሔር ይተቆጥዑ ወይልካ ምሕሳብ ግን ጽቡቕ አይኮነን ምክንያቱ ቅድሚ ዝተወሰነ ቅድሚ ዝኹነታት እዚ መምጹ አምላኽ በተሓደ ወዱ ዘአመነ ሁሉ ናይ ዘለዓለም ህይወት ምእንቲ ክረክብ እምበር ከይጠፍእሲ ንወዱ በጃ ክሳዕ ዝህብ ክሳዕ ክንድዚ ንዓለም አፍቀራ ይብል ቃል አምላኽ ቅድሚ ዝተወሰነ እዋን ኮሚልና ኢና ንሰብኽ ነርና ስለዚህ እግዚአብሔር ዳሞ እንታይ እዋኑ እዩ ሕጂ ግልብጥ ኢሉ ተቆጥዑ ንዓለም ከጥፋ ሰባት ከም ቆጽሊ ክረክፉ ከለው ምርአይ ናብ እግዚአብሔር ከተላግቦ ግን እሽነት እዩ ሰባት ከም ቆጽሊ ረጊፎም ክድርበዩ ናይ እግዚአብሔር ፍቃድ አይኮነን ሓንሳብ እግዚአብሔር አቦ አወዱ ቁጥዐን ታጊሪው አፍሲስዎ ራይት ዝኾነ ታይም ስመጸ ድማ ንዓለም ብጽድቂ ዝዳንየላ ግዜ ድማ መዲብሎ ሕጂ ግን ግዜኡ አይኮነን ዘለናዮ ግዜ ናይ ምሕረት ግዜ እምበር ናይ ፍርድን ናይ ጥቃን ግዜ አይኮነን ስለዚህ እግዚአብሔር ይመስገን ኩሉ ግዜ ከምዛ ዓይነት ኩነታት ክመጽእ እንከሎ ህዲልና ቃል እግዚአብሔር ክንሐስብ ቃል አምላኽውን እንታይ ኢልዩ ዝዓርቀና ክንርኢ መጽሐፍ ቅዱሳዊ አሜን ስለዚህ እግዚአብሔር ይመስገን
دراسي نايزي وي اكتر نايز خونتات زي ايكون كون ديتيل كزارب دلي جن حفشاوي بفلايتهم نز خونتات ناب املاخ تلغبو زلكم كاب بولي كيدان زلو قال املاخ እንዳምጽኻውን ነትናይ ሽዑ ዘመን እግዚአብሔር በተፈላለየ መልክዕ ገይሩ ይቅጽዓሉ ኣብ ዝነበረሉ ወዱ ቅድመ መልአኹ ቅድመ መልአት ዘመን መምጽኡ ዝነበረ ጊዜ ዝተጻሕፈ ቃል ግን እቲ እውነተኛ ወይ ተሐቀኛ ዝኾነ ብርሃን ከይሓስካ ነጥቃል ናብ ሰባት እና ሰደድካ ወቢልካውን በፍላይካ ካብቶም ቃል እግዚአብሔር ንፈልጥ ኢና እንብል ሰባት ኣብ ዝተፈላለዩ ሶሻል ሚዲያ ከታተሎ ቀኒ ቁጣዩ ከምዚኡ እናበሉ ፖስት ዝገብሩ ነዚኦም ግን እሽተይ መልእክትላትኒ ምክንያቱ ግዜና ከነለሊ እቲ ዝበለጸ ነገር እዩ ኣብ ቡሊ ኪዳን ዘሎ ቃል ኣምላኽ ኣብናይ ግዜ ተጻሒፉ ንምንታዩ ተጻሒፉ ትሕመርቲ ኢሰንስ ናይ ተቃል ተረዲእናውን ክንጥቀመሉ እዩ ዝግባእ እምበር ንኻልኦ ሰባት ኣብ ምፍረራሕን ኣብ ምሽቁራርን ኮማ ዓይነት ነገራት ክንጥቀም ጽቡቕ ኣይኮነን እንድሕር ጽቡቕ ጌርና ተረዲእና ድማ ኣብ ገዛኻ ዓጽዩ በፍርሃት ሞት ገዚኡ ሸغሪሩ ኮፍ ዘብለካ ናይ እግዚአብሔር ነገር ሪአነ ወይ ተሞክረ ኣይፈልጥኒ ከምዛ ዓይነት ተሞክሮ የለን መንፈስ ፍርሃት ኣይኮነን ሂብና መንፈስ ተባዓቱ ይሂብና አሜን ስለዚ አሸغሪሩ አፍሪሑ መላእክ ሞት ኣብ ቤትካ ክሳዕዛኣቱ በፍርሃት ሞት ኣግዚኡ ኣብ ሓደ ትራያንግል ኮፍ ከብለካ ዝደሊ እዚ ጽሪ ዝኾነ ምንጩ ናይ ማዓሙቕ እምበር ናይ ኣምላኽ ኣይኮነን ስለዚ ኩልና በዚ ነገር እዚ ሩዳት ክንከውን ቃል እግዚአብሔር ውን ታይ ከም ዝብለና ክንምርምር ይደሊ እዚ ናይ በሐቂ ስለዚ ሕሰመኒ ውን ክሓስቦውን ስለዚ ቀንኹ ስጋብዛ ግዜ እዚ ድማ ብዙሓት ሰባት ብዛዕባ እዚ ኩነታት እንታይ ትብል ኢሎምን መልእክቲ ክሰድሉ ይቀኒም እዮም ስለዚ ኣፈይ ኣይከፈትኩን ምክንያቱ ንኹሉ ገግዚኡ ስለዘለዎ ማለት እጂ ግዜኡ ስለዝኣኸለ ግን ተሐቂ ክንፈልጦ ቃል እግዚአብሔር ክንርኢ ማዕሙቕ بزلوا أصوار كتيتو أبزلوا اللو جزيجن أملاخنا عنا معقوبيناي أمين سلزي أب كم زكونتات مبارن تايكن حسب لنا وي كم زعينة إنسيدنت كما تنكلوجن قال إجزابير نتايلو يعركنا كن حسب جن صبغي أملاخي مسكن هذا جزء أب قدام ما يمسحف زينا موال معرف أسران حد تريناه سيطان نلبي ناي داويت نتاي جبوريبل على علو تجيروا على عيلو تقطع يبل أب قال ونتريناه تقطعه سيطان إسرائيل تاجونه تقطعه يبلنا بدحريو داويت حزب إسرائيل كفكد يوآب مثل أخو يوآب نتقال تاجبور يبل فنفنو جن أتي حقي نايت نجوس ترير سلزنا برجن تاجبور يبل تقبلوه كقطر كيدو نيلوين نبينا من كمان أبتو قطري آياتون نمن تاي تقال فنفين هو سلزنا بره داويت هبز جزيز سلزي تردو زجبرو زلون سلزي تردو أتي قطعة كاب أملاخون مسمته سلسة نجار كمرز أخولينا نري كاب زن سلسة مرز مسبولوس كاب أب إيد سب أب إيد أملاخ يا أملاخ مسكندس يا تبلني مخاني حش محرتو نزل عالم سلزخونه كاب أب إيد سب أب إيد أملاخ موداق يحيشيلو نتي مقطعتي بأملاخ نعون تاي قبوريبل حريو يبلنا سلزي سلسة معتي أبتي حزبي في رامس كونه كنديشح أكل سبوديغو سب أشح زخون سب وديقو يبلنا تدقرم جن تحساباتين تأدلي كاب كم زعينة كونتات جن نقول لنا متان وشتنا كتصنع جن قادي سوفرين آمين إجزاء بيهرجن نزل خمسة عينة situation و incidents كله يتكملوا آمين أتي أب عود أورنانت أب حديق سماي حديق مدري تتأو زبالة نيجزاء بيهر ملأخ شعو نبي قاد كسوق نداويت نقرم سبولو داويت كاب عودي أورنان تشايت ونتا جرات أبو مسواتي مسقربة إجزابير دما بحوي ملس هلو يبل سلزي زابوتا زي أنتي تخوني له مالتي بيت أملاخ تخون سلزي سيطان حدا جزء عشو سلزبل نتي نيجزابير مخري كي تردو أنتي قبري مالتي يك ألا تفوي أمين حواتي سلزي إجزابير يمسكن أب كم زعينت جزء دما أملاخ سوفريان مخانو كله غمز خيل نغمز عينت من نقنا نخمس عينت ناي قطع زمسل نجارات كما تنكلو እግዚአብሔር ታይገብረሉ ይጥቀመሉ አሜን ሞዳ ታይገብረሉ ኮሙድማ ይጥቀመሉ ስለዚህ ከይተረዶ ናምነት ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ናብ መስቀል ክደፍኦ ኸሎ ድሕሪ መስቀል ኣነ ንስኻትኩም ከምንውለድ እንተ ዝፈልጥሞ አንጻር ደጌታት ሲኦሉ ከምንስለፍ እንተ ዝፈልጥ ምደፍኦ ዶ
سلازي እግዚአብሔር ይመስገን ሓደ ጊዜ ኣብ ከምዚ ኹነታት እምባር ኩልኩም ሕዋታይ በዚ ጋጣሚ ዝኽብሎ ዝደሊ ወይ ከሕልፎ ዝደሊ መልእኽቲ እግዚአብሔር ኣብ ዙፋኑ ኣሎ አሜን እግዚአብሔር ኣብ ያሎ ኣብ ዙፋኑ ኣሎ ተኻለይቲ መልእኽተይ ድማ ብዛዕባ ኣብ ራእይ ዮሐንስ ማለት ዮሐንስ ሐዋርያ ዮሐንስ ማለት እዩ ኣብቲ ተኣሲሩሉ ዝነበረ ኣብ ደሴት ጳጥሞስ ማለት እዩ መብዛሕትኡ ጊዜ ሮማውያን ንመሓዩር ዝጥቀሙላ ዝነበሩ ደሴት ያ ጳጥሞስ ትብል ተርእናያ እንታይ ትብል ሞርታል ወይ ድማ ሙት ነገር ዘይፈሪ ነገር ማለት ጳጥሞስ ማለት ኣብ ከምዚ ናይ መሓዩር ጊዜ ተኣሲሩሉ ኣብ ዝነበረሉ ጊዜ መጽሐፍ ራእይ ዮሐንስ ብኹሉ አንቬይል ኮይኑ ተገሊጹ አምላኽ ንሰባት ደለዎ ምኽሪ ኣብ ከምዚ ዓይነት ጊዜ እንከሎ እንታይ ኮይኑ ሬቨሌሽን ተዋሂቡ ክብርና አምላኽ ይኹን አሜን ነቲ ሙት ዝመስል ነቲ ዘይፈሪ ዝመስል ነቲ ከቢድ ኩነታት ዝመስል አምላኽ ግን ይጥቀመሉ ምዃኑ ክዛረብ ደልየ ስለዚ ኣብ ከምዚ ጊዜ ሐዋርያ ዮሐንስ በመንፈስ ተነጢቁ ነታ አምላኽ ኣብ ልብ ደቂ ሰባት ሓሲቦ ደሎ ኣብ ልቡ ሓሲቦ ደሎ ደቂ ሰባት ድማ ክግለጽ ከሎ ኢና ንርኢ ስለዚ እዚ ጊዜ እዚ ድማ ንዓና ንኣመንቲ ካ ብፍላይ ምስ እግዚአብሔር ጊዜ ክንሕልፍ ካብ አምላኽ ምኽርታት ክንቅበል ሓሳብ ክንቅበል ብኡቢልና ድማ ንዓና ኮይና ንህዝብና ክንከውንውን ናይ እግዚአብሔር ቃል ይነግረና ክብርና አምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ናብ መልእኽተይ ክኸይድ ብዛዕባ ፍልጠት አምላኽን ምድሓኑን ዝብል መልእኽቲ ኢና ክንርኢ ዘለናዮ ጊዜ እንድሕዳ ጽቡቕ ጌርና ርኢናዮ ፍልጠትን ምህዞን ሰንዓን ዝበዝሓሉ ጊዜ ሰባት ፍልጠቶም ይዕብዮም ሰማይ ዝጥንቁር ግንቢ እናሰርሑ ካብ ናይ እግዚአብሔር ሓቅን ካብ ፍልጠት አምላኽን ወጽዮም ናብ ዝተፈላለየ ጥይዋይ ዝኾነ መገዲ ዝኸድሉ ዘለው ዘመን ኢና ዘለና ንርእሶም ኣብ ምዕባይ ከምኡ ድማ ንኣንጻር ናይ እግዚአብሔር ፍልጠት ኣብ ዝኸድሉ ዘለው ጊዜ ኢና ንኸይድ ዘለና ንእግዚአብሔር ዘይምፍላጥ ሳዕቤን ኣለዎ እግዚአብሔር ዘይምፍላጥ እንታይ ኣለዎ ሳዕቤን ኣለዎ ኣንጻር ምኽርን ፍልጠት አምላኽን ክትከይድ እንድሕዳ ጀሚርካ እንታይ ኣለዎ ሳዕቤን ኣለዎ ሓደ ጊዜ ጳውሎስ ኣብ መጽሐፍ ቅዱስ ኣብቲ ፍላይ ካልኣይ ጆርኒ ኣብ ዝኸደሉ ዝነበረ ጊዜ ኣብ ምግብረ ሐዋርያት ምዕራፍ 17 ኢና ንረኽቦ ናብ ኣቴንስ ምስ ኣተወ ንጢሞቴዎስን ንሲላስን ምክንያቱ ኣብ ዘዛኣተወ ኣብ በዓል ተሰሎንቄ ኣብ ቤርያ ስደት የጋጥሞ ስለ ዝነበረ ናብ ኣቴና ኣፋኔሞቶም ሰባት ምስ ተመልሱ ጢሞቴዎስን ሲላስን ከርክብዎ ክሳዕ ዘርክብዎ ድማ ኣብ ኣቴና ኣብ ዝነበረሉ ጊዜ ዘይሩ ነቲ መቃድሶም ምስ ራእስ ብመንፈሱ ተቃጸለ ይብል ትገርመኒ ሰብ ኣቴና ብዘይካ ንሓድሽ ነገር ምስማዕን ምዝራብን ተዘይ ኮይኑ ንኻልእ ጊዜ ኣይነበሮምን ስለዚ ኣብቲ ጊዜቲ አምላኽ ዝቋጸረሉ ጊዜ ኣይነበረን ሰባት ንዘይ ተፈልጠ አምላኽ ዝብል መሰውኢ ተኺሎምሉ ኣብ ዝነበሩ ጊዜ ጳውሎስ ብመንፈሱ ተቃጺሉ ምስቶም ኣይሁድ ምስቶም ኣብ ዕዳጋ ዝረኸቦም ክዘራረብ ኣብ ቤት ጸሎት ምጀመረ ስሒቦም ናብ በሓድሽ ኣማልኽቲ ዝዛረብ ዘሎ ይመስል ኢሎም ስሒቦም ናብ የወሰድዎ ይብል ናብ አርዮስፋጎስ ምህዞኻን ፍልጠትካን እንታይ ትገብረሉ ቦታ እዩ ተቕርበሉ ቦታ እዩ ኣብዚ ቦታ እዚ ደው ምሰበልዎ ዝተዛረቦ ዘረባ ኣሎ ብጣዕሚ እያ ትገርመኒ ኣቱም ሰብኣቴና ብኩሉ ነገር ምምላኽ ጣዖት ከም ተብዝሑ ርእየኩም ኣለኹ ኢልዎ እንታይ ከም ተብዝሑ ምምላኽ ጣዖት ከም ተብዝሑ እንታይ ይገብር ርእየኩም ኣለኹ ምስ በሎም እናዘርኩ መቃድስኩም ክርኢ ከለኹ ግብረ ሐዋርያት ምዕራፍ 17 ካብ ፍቅዲ 23 ይኽንብብ እናዘርኩ መቃድስኩም ክርኢ ከለኹ ንዘይ ተፈልጠ አምላኽ ዝብል እተጻሕፎ መሰው ይረኸብኩ ባርሲ ኢልዎ አሜን እዚ ከይፈለጥኩም እተምልኽዎ ዘለኹም ንዕኡ ኣነ ክነግረኩም ኣለኹ ካብዚ ወጽየሞ ዘለው መምላኽ ጣዖትን ትራፊምን ዝተፈላለዩ ዓይነት አማልኽቲ ምስና እግዚአብሔር ነገር ዘይብሉ አምላኽ ዘይብሉ መሰዊ ንዑ አነ ከላልየኩም ይብሎም አሎ አምላኽ ይመስገን አሜን I will show you the way ማለቲ አምላኽ ይመስገን ድሕሪ እንታይ ኢሎም ተዓለምን ኣብኣ ዘሎን ዝገበረ አምላኽ ንሱ ጎይታ ሰማይን ምድርን ይሞ ብኢዳ ብታሃንፀ መቃድስ ኣይሓድርን ይብል ብኢድ
أبتهانس مقادس أملاخ أي حدرني إلو بتحرين تايلوم دس بلتني نسو هيوتن تنفاسن كل نجارن نخلو ذهبيو قال خمسة أنكو يتسب أي قلقلون كابتم تقنيتكم دما حيالو نحنا كبعليت أملاخينا إلوم كم زلو بوينا أن نبرن إنه وساوسن بوخا أينا زلنا مو نسو خم حد سب أبرس كل مدري كنبرو كل عليت سفت أره نسو خم نفس وقفنا زي رحاق نسو من الباش حسس سيلوم ترخبو نأملاخم أنت خدليو نمنا بريئهم دما وسون زمانات دوب دارتن حق قلهم بارسك عليت أملاخ كاب كنا أملاخ نتبناي سب بالحاتن حساب التجبرة كرت وركي ويسبرور وي إمني كم زمسل كن حسبه أي كبأنني ناملاخ أو وركي ناملاخ أمنوات ناملاخ أو حادث التحزج بتنجر كتوردو أنت جميرك you're lost مالتي تفيكا الله قاس لازم تايد بلوم دلو مالتي تفيكم اللهم يبلوم الله مالتي أملاخ نتزمن دنكرنا أحليفو نأملاخ زي مفلات دنكورنا نفسي دعرف أتدلي فتاري أصل تفلت كم وهابي أصل زلوا بيني شرسب نفسه كتعرف أبقى الإيريا كتعرف يزدلي زعرف أنا قريت تدلي سلازم كل جزء نايوان أبهري سلازلوا بملك أنا كم مثلنا نجبر بخوم عينة سلازم تأتى نفسي حدا دعرفه نجار تدلي سلازي نأملاخ سلازي فلتوه سيلو حدا زر أزي جبت نجار جيرا كتعرف يا تدلي نيتشر نايس بيزي حدا سب ملاخي سلازلوه دملخو نجار بقدميو كرئي كل جزء وشتو انتهى اللوه بحق اللوه سلازي زوم سبات زي دما كومي دقور دلو أولوس مبار وانجل كسب كلهم كله كابز زمن دنكورنا كوتصم إلي إغزابير نزل نجار زنتاي قبور يبل لي إخوه أمين مستير مجابنة نهزاب انتي مخانو كنجر إلو نزل مجابنة تزي كابزل عالم نزل عالم تسوي روز نبرة حجي نقدسانو انت قوين الله تقاليت الله سلازي زمن دنكورنا حليفو ده هو حليفو استيلاب دنكورنا زلو سبات كنا له سلازي انتي بلو مالو زمن دنكورنا أحليفو حدا جيزي أسافسي كابهلونا أملاخ كمنا أملاخ مقلقال كاب نجزي أبيهر هاليلويا مبال وتيوسي نتوم دفارات كنا كلهم يبل ندفارات كنا كلهم سلازي كابت مقدس قرب وتيلو طويلو مالتي ندفارات كنا كلهم راه ورسي أنكر إيقا بك خيريلو نابتي أب عالم زلو كل عينة مجوز وقواتات نابتي أب عالم زلو كل مخرطات نابتي أب عالم زلو مسحات كريلو مسكده كابت دقر مني انت يبل إيدبل عشوه تاكونكو دنقورو خونكو يدفل كابلو ان املاح وطيخا كم نيك زابير منفس وطيخا ناب عالم تخيد كادا تدنقور تعشو لازم باولو سيد بلله زمن دنقورنا حليفو سلازي عشوه دنقورو تراي ودي كونكو كم انسسا كونكو سلازي سب نفتاريو كرسع نفتاريو مذكر كأبخ جمر كلا تاي خون مالتيو درتو ويدما أتي بتحوى زلوا درجة نايسب قديفو نبي يورد ناب انسسا يورد بهم انسسا يخون مالتي سب فتاريو كرسع كلوك زي أبير كابز سويرنا الله آمين سمو يبارخ إذا كان محرتو سلز خون الناي عويلنا نزارو بقول نجر كابيو كم محرتو سلز خون الناي سلز عشقو دونك أورو دما كونكو كسعنا مقدس زي أبير زملس دما شجرنا بركويلو شو لك هيلو he came to understood something آمين قال نجر كردا كبر حلوجن جميرو تاي تردي وشعو እግዚአብሔር ባሰናዩ حريو زلخو زخدو زلخو مقدبا أزيتو مقديو كبل جميرو سلازي نمقدس أملاخ كسع زملسكو أشجر تنبركو نعقاب سماي كابر خوبكو جن أم مدرز دليو يبلين he concluded something مالتي أملاخ مسكن آمين سلازي زي incident زي زخونتات زي نتوم أبيتو زلنا نجزابير منفس كميسنا زلنا حزبي أبي كونتات كم زلنا يلك عنا أمنتنا توكلتنا فوكاسنا أنتي كم زلوا من قست أملاخ نصدقون ديو ولا سكال أبتنزلوا أنا حيدة قرابو ديو كأب كمين وكل زلنا تبعات زلنا منفسه درجة براغة نقول له زنتي قبر مسيلكم يفتنوا تكونتات بعلو
فتن يبلك نتوم أبدج زلوا نأملاخ زي فلتو أملاخ زي مخورو مخري كم سبعتنا داراني أخن كيدينا كم سبعتنا دما نأملاخ زي فلت هزبي بدون كورنا زملالس زلو هزبي دما شت زبلي تخونتات بعلو تايقبرالو هنياتو تي توكيل كايد سنحكا كاب لعلي كاب بريق كسع تحتي كاب تحتي كسع لعلي كاب حلفتن ناي منقستاتن ناي أهادوتاتن كاب لعلي جميل كاك ساعة تحتي بزولو سب تشقر يرولو أبزولو جزي دما على من تكنولوجيا توكلتي كونكا كم زي كل دما نتوم أبدأ جزلو ملكتي هبي مالتي سلزي come back to me أمين أتوم كلهم تتصعرون تصور كأز خبدوكم أنا خعرفكم نباينعو أنا يا تايلو أربعة بهربات قليل الله أمين أنا تحوتيلو أملاخ مسكن أمين سلزي نعوي لبقى أرعوتي تصورو كل حيزني زلنا أرعوت زابيري مسكن يسبر لنا نأملخ زي مردا نأملخ زي مقطار نجزي أبيهر زي محساب زبها كلهم زيهم زابير كابانا يرحقوا أمين سلزي نعخب سماي كابرخوبكو أم مدرخ أزدليو يبلين شعو تمليسونا بيتك زابير مالتي تحريو زلو تزغودو زلو دسيلو علم كنتو يا نعلم أكابيدو نتكنولوجي أكابيدو نمرحت حجر حيزة نخمز جيرة زبل زنبرة سب أب ساعات زي تو كل تنتاي مخانو تي إنسيدنت بعلو حبيرول سلزي تي أبدج زلون أوشت دلون بمعرس لازمته نتا أبدج زلو معقوبة خمس زلوه أوشت دلو سوري معقوبي كم زلوه أملاخ معقوبي مخانو جزء أبيهر مدحاني مخانو كنرينا دحري مدحانون سلت بالتعمل أختي نتوم أبدج زلو دما تملسونا باي ستيل جزء أبيهر بتصدقي زداني اللو جزء قريبو سلزلو إذا حجي زلو قطع أنا يسيت عندما أتليست نبيت جزء أبيهر كمتس حبري تايهي بالله سيجنالي ملكتيزي زابير يمسكن آمين سلزي سبعتنا زمن دون قرنا تاجرو بلالو يحلفوا يبلالو أملاخ مسكن بتخموتات زتن سؤمه بون غلو أمنة النهابة مزمد دبو سبعي نعلم بصدق زفرد الله معالتي وسينو سلزلو ده سايبلن نعلم بصدقي زداني الله جزي إزي جزي محرتا إن علم جزي فردا يكون جزي فردا إن تقاربي سويز حبرك هذا خونة تاتزي second coming of Christ is very near مالتي كربا يمتس كمزلو أب كربا خمزلو أب أفتجع خمزلو أملاك حزبوز أكبرلو جزء كربا مخانو تايز قبركاي سلز أبزخ زاروهم كله جن نعلم بتصدقي زداني الله جزء جن وسينو سلزلو حجغة سائد ليه حجة أب كل بوتان بزول لسب كنسعو ينقرالو سلزي زمن محرتا آمين أملاخ يكون بقطع عزة تنسألو زلنا يجزي أملاخ تسئلو زلو بمحرتي نحسبوك أكب محرتي بلو زي زلنا يو زمن أملاخ مسكن زمن محرتاي سلزي زمدبو معلتي سلزلو زي أب كل بوتان نبزلو سب كنسحو ينقر ألو إلو وانجل مسابق اللهم زوم سبات زي زرعي وريسبوندغن أزيز قرم قالي إلو الله قتلو قالي جنا نتوانجيل تقبلهم ويبل واقع كفيلو سب نزوانجيل إذا سلزم تسأل كامون عخا بقليل أجباب جيرو أباخا بريزنت مسكوبروس عخا شنتيو نتوم منا أمنجن حيل أملاخي عالم تايو كل جزء وانجيل شنتيو أنا أمنجنا حيل أملاخي سلازي إذ وانجيل زي نايموتن نهيوتن نايزل ألم هيوتن نايزل ألم تفقاتن أب كلت ببينو منصر زلو ناي هيوت ناي موت وانجيل كنسو زوم سبات زيوم قد الله قصلو يبل وي هيوت كا نام ناي زل عالم هيوت آتيا أب جنت كتنبر بزا وانجيل زيا بزا أمنة زيا وي دما نزا أمنة زيا نزا كلال تمثل أمنة كونفس غير كاتأت وأمن بود أملخ بمؤمن أمين كاتأت وجودنا نزا جودنا زي آدمه لحدا الله جيز كلا أم ناي زل عالم تفاتي كاتأتو سلزي you choose the best أملاح برهاني هذا النامين بفلاي نتوم بزجزي زمالتي نتوم أم نيتفات قدنا أب حتيات أب عالم أب تفلالي ما تسجعن مخولن سإنكم زلهم ستيل وانجيلي سبق له كم موت نبهيوت التساجر له جزء تسيد الدي تمعلت مدحن زياء أبز جزيزي إنها بجزء أبير كتملسو يمحت أنكم جزء أبير يمسكن يسوس قويتاي
أمين سلازي الله جسولو يبل أزي عشنتيو ستيل حجون عشنتيو أملاخ زمن نقولنا يحلفوا وقنسو ستيل سبقنا بعشنتي خيدمو لبوقنا بأملاخ ينصر يبل እግዚአብሔር መኺርዎ ዘሎ መኽሪ ምክንያቱ ፈሪሳውያንን ቶም ገለገለ ናይ አይሁድ ህዝብን ንሕዳ አሪናዮ አምላኽ ዝመኸረሎም መኽሪ በዮሐንስ ጥምቀት ታይገበሩ ወይ ድብል አይሰምዑውን ሸለል ኢሎሞ ስቲል ጎይታውን ምስመፀውን ስቲል አይተቀበሉውን ስለዚ ጽድቅ አምላኽ ገዲፎም ጽድቅ ገዛርሶም ከተخሉ ስለዝፈተኑ አምላኽ ድማ ሕሊፍ ይቦም ማለት እዩ አምላኽ ካብ ከምዚ ይሰውረና ስለዚ እግዚአብሔር ከምዚ አይነት زمن ناي محرت ناي وانجيل زمن እግዚአብሔር ሂብና አለው ኢየሱስ ጎይታይ ነዚ አብ ኤፌሶን ምዕራፍ 3 8 9 ታይ ወሎ ጳውሎስ ደስ በለኒ እቲ ዘይምርመር ሀብቲ ክርስቶስ ነዛብ ክሰብኽ ለአኸኒ ኢሉ ነዚ ዘይምርመር ከመይ ዝበለ ሀብቲ አምላኽ ዝሓዘ ወንጌል ሲ ብላክሲ ክትቀበሎ እሽነት እዩ አዝዩ እሽነት እዩ ሰቤሪያ ግና እንድሕርኢና መጽሐፍ ቅዱስ ጎይታ ይባርኩም ብጣዕሚ ደስ ይብሉኒ ካብቶም ኣብ ተሰሎንቄ ዝነበሩ ዝበለጸ ደግታት ነበሩ እቲ ቃል ምስሞጾም ተወንጌል ምስሞጾም ዝገበሩ ሪስፖንድ እንታይ ይተልካ እቲ ቃል ካብ አፍ ጳውሎስ ዝወጽ ዘሎ ኮምኡዲስ ኮምኡ አይኮነን በመባል ነቲ ቃል በመመርማር በሙሉ ፍቃዶም ተቀበልዎ ይብል ንህይወት ምድሓን ዘላለም ድማ ኮይኑሎም አሜን አክንድ ነቲ ቃል ኮምኡዲው ኮምኡ ይኮነን በፍላይቶም ኣብ ተፈላለየ ቦታ ሞ ወንጌል እናቃለልኩም ነዚ ምድሓን አምላኽ ዝሓዘ ክቡር ዝኾነ መዝገብ አምላኽ ወንጌል ተቃለሉ ሰባት አክንድ ኮፊልኩም መጽሐፍ ቅዱስ በፍላይ ኣብ ዘለናየ ግዜ በሃርድ ኮፒ በሶፍት ኮፒ ናይ እግዚአብሔር ቃል ሰሲኑሉ ዘሎ ግዜ አሜን ምንም ዝኾነ መመኽኔታ ምንም ዝኾነ ምኽኒት ዘይብሉ ዘመን እዩ ቴክኖሎጂ ንባዕሉ ኣብ ገለ ነገራቱን ይጠቅመና ስለዘሎ ስለዚ በዚ ኣብ ሞባይልና ኣብ ኮምፒውተራትና ኣብ ዝተፈላልየ ናይ ቴክኖሎጂ ጋድጌት ብሙሉኦም እግዚአብሔር ተገይሩሎ ያ አምላኽ መስከን ወንጌል ሲ ብሙሉ ቅልል ብዝበለ መልክዕ መጽኢልና ኣሎ ስለዚ ቶም ኣብ ፍልጠት አምላኽ ዘይለኹም ሰባት ህዲልኩም ከም ሰቤሪያ ክትምርምሩዎን ተቃልኩም ኡዲዩ አይኮነን እግዚአብሔር ንህዝቡ ዝመኸረሉ ምኽሪ እንታዩ በመባል ክትምርምሩ መልእክተይ ዝሕልፍ ዘለኹ ምክንያቱ አክንዲ ምቅላልን አክንዲ ምልጋጽን ከም ሰብአቴና ከይትጦፉ እግዚአብሔር ምሕረቱ ይብዛሐልኩም አሜን ጎይታ ይባረኽ እምባር እዚ ንአምላኽ እዚ እንድሕር ዳ ፈሊጥ ቃዮ ቶም ፈሊጦሞ ተቀበልዎ ሰባት እንታይ ያለዎም ምድሓን ኣለዎም አሜን ኢየሱስ ጎይታይ እቶም ኣብ ከምዚ ዓይነት ኩነታት ንእግዚአብሔር ቀዲሞም ዝፈለጥዎ አምላኽ ዝመኸሮ ምኽሪ ድማ ሒዞም ንዝጸንሑ ሰባት እንታይ ያለዎም ምዕቆብ ኣለዎም አሜን ሓላዊ ኣለዎም ጉስነት ኣለዎም ምድሓን ኣለዎም ካብዚ ኩሉ እዚ ግን ሎሚ ዝዛረበሉ ግን ምድሓን ዝብል እዩ አምላኽ እሙን ሓላዊ እዩ አምላኽ እሙን ጓሳ እዩ አምላኽ ኩሉ ዝኽእል አምላኽ እዩ ልክ ዓብቲ ደንበና ባጊዕ ምስኣተኻ አነ ትደገ ባጊዕ ኢሉ تناباي زاتو مغواسي كركبي غسنت تركب توكلو تركب اب غزي خبيب كونتات دما اتصوعو تركب امين كابز كل بنفيتس كن لو ما انت حنت دزاربلا انت يا تونا املخ زفلطو حزبي يغبروني يبرتوني مدحان اللهم امين يسوس غويتاي سلازي حدا غزي اب تنبيت دانيال كلنا توصانيا صبوي تنبيت دانيال معراف 3 حدا قال له نبوكدنصر تقطعو اب غولغول دورا 50 ام زقومتو ورقي حدا طاوت اب زقوملو غزي نزوم تماريخوم اسرائيلاوين ابت غزيتي امركو سلازنبرو تماريخوم زخدو يعرخو دانيال 3 سجدولو زبل تأزاز مزي حدا غزي خنتات كسكدكاي مزي تاي غبركا هو درجه ري وند زخنتات او حنت 4 كوي شوقيتنا زلو امزن كله تغير ولا ابغز خعصو تخنتات مصي زلو اين عصونينا كن امين اين عصونينا እግዚአብሔር ይመስገን اين عصونينا ማለት አንጻር መንግስቲ ኮንኩን ዘራብ ደለኹ ልብና ግን አይተዓጽወን አሜን ትናምላኽ ዘለና ምድሓን አይተዓጽወን ናይ መንግስቲ ዝበሎ ነገር ነተግብሮ ለና سبوتو ان هالو بتنقاق እንደተመላለስና ከምቶም ኣብ ዓለም ዘለው ተሸቁሪሮም ኣብ ፌስታል ናአቱ ዝኸዱ ዘለው ግን ኣብ ፌስታል ላይ ናአቱኒና ስለዚህ አምላኽ እንታይ ናይ ማዕቆቢና ሰብ ዝገብሮን ዝጭብጦን ጨኒቅዎ ኣብ ፌስታል ይዛአቱ ደሎ ኣብ ከምዚ ኩነታት ግን ንሕና አምላኽ መስከን ምድሓን ኣለና ኢየሱስ ጎይታ አሜን ንኹሉ ዓይነት ዝወፀ መምርሒ እና ተግበርና
ግን ክሳዕ ከምዛ ዓይነት ጭንቀትን ከምዛ ዓይነት ፍርሃትን ግን ኣይንወርድን መንፈስ ፍርሃት ኣይኮነን ሂብና እንታይ ሂብና መንፈስ ተባዕቱ ሂብና ክብርና አምላኽ ይኹን አሜን ስለዚህ ንኹሉ ድወፀ መምርሒ እናተግበርና ግን ንርእስና ኣይንኹንንን ንርእስና ኣፍርሃት ኣይንንብርን ከምቲ ሰብ ኣብ ዓለም ተጨኒቕዎ ተረብሽዎ ደሎ ኣይንርበሽን ሰላም አምላኽ ኣሎ ምሳና አሜን we need to check እምነትኩም መርሙሩ ኢሎም ሰብ ቆሮንቶስ መኸታ ዘይተጽንዑ ይኹም ርእስኩም መርሙሩ ኢሎም በእምነት ተዳ ዘይሃልይኹም ሕና ግን በእምነት ኢና አሜን ኢየሱስ ጎይታይ ስለዚህ ኣብ ከምዚ ግዜ እምባር ኩነታት ከስግደካ ይመጽ ከስግዶም ኢሉ ምስ መጸ ትድበሎም ነገር እንታይ እንድሕሪልና ካብቲ ብጣዕሚ ድገርመኒ ነዚ ግሁር እቶን ሓዊ ዘይትሰግድ ዘበለት ነፍሲ ኣብያታ ኣቱ ኣብ ተሓዊ ኢማጂን ግበርዎ بزلوا أيهود بمولهم تم أبو زلوا بتي أيهود بولوا whatever بولوا ولا citizen night بمولوا night عد بمولوا لك انبلتا مستهرمس انتاي قبوري دبلكا رم إلهم كلهم حجي أبو خلنا مو تي imagination من رأيه كلهم بت إلهم سي بينهم ثلاثة سبات تيل إلهم كواتسوسي أزيو يجرمني بتعمي يجرمني كحسبه كله أنا مالتي كل سب بمولو بت إلو زم ثلاثة سبات زيهم جن نحنا النملخو أملاخ انتين قبرينا نفلتوينا نحنا النملخو أملاخ تايو النفلتو أملاخينا آمين سلازا أب كم زعينة جزء نبوكدنصر سجدوا أبزبل اللوم جزء زم سبات زيهم جن دفلت زتموكر قال سلازلو أملاخ سلازلو نزل السخاز قوم كايو مثلي عين سجدنينا إلهمو تقال كم زي زبل شعونا بكرنصر كوري نديرون سيدراق ميثاق عبدنيغون كم صوم مازز يبل شعونا زوم سبات زيوم اب قدم نغوس ام صوم نبكرنصر ملسه بلومون اتوم سيدراق ميثاق عبدنيغوتن امالختي زي مملخكم نتزقمكم مثل ورق زي مسغادكم سي نعقت ديو إلو كزاربهم كله كم بحدش ملخت كنفحلكم يمو تاي غبر يلوم سجدوا إلوهم شو انت إلهم حجون انت زي سجدكم لوجنا بؤنا بتجوروا تنحوي كدر بيوكم اتخاب إيدي زنا قفكم أملاخ كمان يبلهم سيدراقن مساقن عبدني يقولنا تنقص كم زيلهم ملسلو ورنو بكدنا تر بزنا جرزي ملاش كنبكا أيد لينان ونقص اتي النملخو أملاخ كاب تجور وتنحوي كنا قفنا يخيليو كاب إيد كون كنا قفنا ايو ونقص نسوخ كنا قفنا انت زي فتوى نحنا اسنا أمالختها كم زي نملخهم نتزقهم كايو مثل ورقون كم زي نسجدلو فلت بلو يبل ريخم وانا أملخ مفلت انتاي كم زي مسألك سلازم نحنا نزل نسخا زقهم كايو مثلي اين سجدن اينا بزينا جارز ملاش كنبكا ايد لينانيو إلومو نعمل لك مفلات طعمي أمين يسوس كويتاي قدمي سيتويشنز قدمي زخونه كبت زخونه معبلات قدم ممصوم اقدم كان غزي ابير مفلات ازي طعمي لنكن حدا سبا غطامي دوي للوسي انت دا تكبر لها إليوس هيز ماي فيلو براذر مزمور 9 حدن سي شمددو لخو يلني بتعمي تجريمه انت دا اب حجي بصحيكا مزمور 9 حدن تشمددو لخا يليسي نزا خونتات سب مزمور 9 حدن يتحلف إلو مايل بتعمي قري مني أبي صنحنا حج نشمدد أبي صنحنا حج نشمددو كونتات مسمصه كونتات مستقلصه شمديد كاي كونن زوصا ناي እግዚአብሔር ቃል ኣብ መጽሐፍ ቅዱስ ዘሎ ኣብ ጽላት ናይ ስክሪፕቸርስ ማለት ዘሎ بدحريو منفس هاللو أمين قال ترى دي كونه بدحري انت هاللو منفس هاللو تقاليو شمديد كايدي كونه نتقال بدحري تقال دلو منفس مسترداك يزعقبك سلازي اقدمنا ابت خمس عينت እግዚአብሔር ዝባሃበና ጊዜ ቃል እግዚአብሔር ክንበልዖ ንጥዑም ጊዜ ይኮነና አሜን ሕጂ ንሽምደደሉ ጊዜ ይኮነን አቀዲሙ ዝተሸምደደሞ አቀዲሙ ዝተዓቆረ ንከምዚ ጊዜ ካታ ይኮነካ ስለዚህ ነዞም ሰባት እዚኦም ከምዚ ይኮይንዎም ሓንሳብ ክንሽምደድ አይበሉን ስለዚህ ንሕና እንምልኹ አምላኽ ንፈልጦ ኢና ካብቲ ጉሩቶን ሓውን ስኻ ዝጉሃር ካዩ ከም ድሌ ካየርካ አጉሮ ንሕና ነዚ ዝቆምካይ ኣይንሰግድን ቃል አምላኽ ኣይፍቅደልናን እዩ already they know the word بزي كان حدا أملاخ نخال أمالختي أي تسكت سلزبل نتقال فليتومو سلزون عم تاجرومو كنبرو ون سلزلهم كم عينة فتنا in fact أي تفتنا نحنا
ነቶም ዝተፈተኑ ቃል ኣምላኽ ግን ሓቂ ስለ ዝኾነ እትሰኮድ ኣለኹ ስለዚህ ነዚ ጉሩቶን ሓዊ ኣይንሰግድን ኢሎም ትድገር መንስ ብመጓናጸፊኦም ገይሮም ነቶም ሰለስተ ሰባት እንታይ ገበርዎም ይብል ደርበይዎም ናብቲ ጉሩቶን ሓዊ ይብል ኣነ ብዚያ ክዛረባ ደልየ ደለኹ ሲ ኣብ ከምዚ ዓይነት ከቢድ ዝኾነ ሲቹዌሽን ሲ ኣምላኽ ስቕ ዝበለ ይመስል ክሳብ ንሓዊ እትድርበሲ ወስቕ እንተበለስ ግድኻ ዘይብሉ ኮይኑ ስማዓካ ከምኡ ኢልካ ምስ ተኣመንካዮ ሲ ኖ ግሻዕ መፂኡ ከምኡ ይድመስለካ ልክዕ ግን ነዞም ሰባት እዚኦም ክሳዕ ዝድርቢዎም ኣብ ተሓዊ he was silent ኩሉ ግዜ መምህር ኣብ ግዜ ፈተና he kept silent ኣብ ግዜ ፈተና ኩሉ ግዜ ተመምህር እንታይ ይገብር ስቕ ይዝብል ፈተና ከመይ ተሓልፎ ምክንያቱ መጽሓፍ ቅዱስ ግን ፕሮሚስ ኣለና ክሳዕ ነቲ ክሳዕ ናይ መወዳእታ ኣይኮነን ተፈተነ መውጽኢ እንታይ ገይሩልኩም ኣሎ ታ መውጽኢ ምርኣይ ዳ ዘድልየካ እምበር ንኹሉ ሰብ እንታይ ኣለዎ ፈተነ ኣለዎ ነዛ ፈተና እዚኣ ግን ክትፍተኑ ጥራይ ደይኮነስ ነቲ ፈተና ከዓ መውጽኢ ገይሩልኩም ኣለኹ ዝብል ፕሮሚስ ኣለና ክብርና ኣምላኽ ይኹን ኣሜን እዚኦም ሰባት እዚኦም ከዓ መውጽኢ ኣላቶም መውጽኢኦም ግን መዓስያ ኮይና እንድሕሪልካ ምስ ተደርበዩ ልክዕ all of the sudden out of nowhere Jesus was appeared amen ኢየሱስ ክርስቶስ ኣብ ማእከል ተሓዊ እንታይ ገበረ ይብል ንዓታቶም ምድሓን ንነቡከድነፀር ከዓ ምግላጽ ኮይኑሉ ነዞም ሰባት እዚኦም እንታይ ኮይኑሎም ምድሓን ነቶም ምድሓን ዝርዩ ከዓ እንታይ ይኾኖም ንዖም ከዓ ብርሃን ይኾኑ እንታይ ማለት እዩ ልክዕ ከምዚ ዓይነት ኢንሲደንት ክመጽእ እንከሎ ነቶም ኣብ ውሽጢ ኣብቲ ደንበ ኣምላኽ ፍልጠት ኣምላኽን ፍልጠት ወዱን ዘለና ምድሓን ይኾነልና ኣባና ምድሓን ምስ ኮነ ድማ ነቶም ነቲ ምድሓን ዝረኣዩ ድማ ብርሃን ይረኽቡ ዘለውዎ ሲቹዌሽን ቀሊዑ የሪኦም ማለት እዩ ባብ ጸልማት ባይና ዘለና ንገብሮ ዘለና ጽቡቕ ባይኮነን ክብሉ ይጅምሩ ብድድ ኢሉ 4 ፍቱሓት ሰባት ተራባዕዮም ከዓ ወዲ ኣምላኽ ይመስል ኣብ ማእከል ሓዊ ገለ ከይተጎድኡ ይመላለሱ ኣለዉ ይብል ክብርን ኢየሱስ ይኹን ኣሜን ገለ እኳ ከይገበሮም ሓውሲ ኣሽንኮይ ኣቲኻያስ ብኡ ሓሊፍካ ኸማን እዩ ሓፈጽ ዘብለካ ናይ ሓዊ መንነት ዘይፈልጥ ሰብ የብልና ኣብ ከምዚ ዓይነት ሓዊ ግና ኣብ ከምዚ ዓይነት ኩነት ኣብ ከምዚ ዓይነት ረግረግ ጸብሪ ግና እግዚአብሔር ምድሓኑ ይልኽ ብጸበባ ፍጡን ዝኾነ ረድኤት ኣምላኽ መስገን ኣሜን ኣብቲ እንግሊዝኛ ብጣዕሚ ደስ ብለኒ ፕሬዘንት ሄልፕ ይልወሎ ኣሜን ኣብ ዝጽውዕ ደበልካሉ ግዜ ደበኽ ይብል ስለዚ ንሳቶም ሓፍ ኣቢሎም ድርበይ እንዳበልዎ ሱኻ ካብ ሰማይ ተቐብል ኣቢሎም ኮይኑ ይድርዳና ሓይለ ሓዊ ኣጥፍኡ ይብል በዛ እምነት እዚኣ ስሙ ይባረኽ ኣሜን ሓይለ ሓዊ ተገበሩ ይብል ኣጥፍኡ መንነት ናይ ሓዊ ኩልና ኢና ንፈልጦ ኮንታጂየስ እዩ ሓዊ እንታይ ኩሉ ግዜ ተላባዲ እንታይ ይገብር እዩ ለበዳ ይገብር እዩ ኣብ ሓንቲ ሓወድ አንዲትካ እንታይ ይገብር ሓሰብ ተጸኒሑ ብፍላይ እንታይ ይገብሮ ይልከም ናይ ለበዳ ነገር ኣለዎ ሓዊ ነዚ ለበዳ ዝ እንታይ ገበሮ ይብል እግዚአብሔር ይመስገን በመንፈስ አፉ ገይሩ አጥፍኦ ይብል አሜን ካብ ከምዚ ዓይነት ናይ ለበዳ ኩነታት እምባር ናብ ክርስቶስ እንድሕር መጺና ማዕቆቢ እንድሕር ኣለና ኣባና ምድሓን ይኸውን አሜን እቲ ለበዳ በሎ እቲ ዝተፈላለየ ስም ሃብዎ ኣነ ብዙሕ ታይትል ኣይቦን ግን ዝተፈላለየ ሽም ወላ እንተሃብናዮ ካብ ከምዚ ዓይነት ኩነት ሓዊ ዝኾነ ኮንታጂየስ ዝኾነ ናይ ለበዳ እዋን እምባር ከተዕቅቦ ኢልካ ጽዋዕካዮ ፍልጠት ኣምላኽ እምባር ምድሓን የምጸልካ ስለዚ እግዚአብሔር ይመስገን ነዞም ሰባት እዚኦም እንታይ ኮነሎም ይብል ምድሓን ኮነሎም ይብል ክብርና ኣምላኽ አሜን ስለዚ ዳዊት ኣብ መዝሙር 40 ኸም ኢሉ ንእግዚአብሔር ሃዲኤ ተጸበኽዎ ንሱ ድማ ደኒኑ ንኣውያተይ ሰምዖ ምስ በለ ካብ ጉድጓድ ጥፍኣት ካብ ረግረግ ጸብሪ ኣውፂኡ ኢሉ ነጋረይ ኣብ ከውሒ ኣቆሞ ንሱ ጉምተይ ከዓ ኣጽንዖ ምስ በለ እንታይ ኣትብል ደስ ትብለኒ ድሕሪኡ ደላ ጠቕሲ ብጣዕሚ ኣትገርመኒ ሓድሽ መዝሙር ንኣምላኽና ኣብ ኣፈይ ኣንበረ ብዙሓት ካኢሉ እዚ ምስ ረኣዩሲ ናብ ኣምላኽ ክውከሉ እዮም ኢሉ ነዚ ናይ እግዚአብሔር ምድሓን ኣብ ከምዚ ዓይነት ግዜ ኣብ ከምዚ ዓይነት ኢንሲደንት ጉር ሓዊ እዚ ገበርካን ተባሂሉ ዝመጽእ ኩሉ ጉር እቶን ሓዊ ኣብ ከምዚ ግዜ እዚ እምባር እግዚአብሔር ይመስገን ጎይታ እንታይ ገብረና መሲልኩም ይረድኣና አሜን ኣባና ምድሓን ይኸውን ኣብቶም ነቲ ምድሓን ዝረኣዩ ድማ ኣብ ኣምላኽ ክውከሉን ኣብ ኣምላኽ ክጽጉዑን ዝገብር ኩነት ይፍጠር ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታ አሜን ኣምላኽ ይመስገን أبو أبتي تنبيت دانيال أم عرف شو دشت دما نحد أرينا يون دانيال ون بزاق زي أون نسون تفتن الله جزيا أبزاق زي دما دانيال نحد أرينا نسون كابتال مادو كوت وصل زدلي بتي ناي من قست النجار متيمو إنتاس لزي ترخبو بتانا أملاخو بآخر متيلهم بأون فتينهم كابت زجر مني من النتهم بسان تاي
مبلع يحكي نعم بس منت انتاي مبلع أب كم ز عينت بلعي زخونة قتالي زخونة كونتات جن اتخبلع زمت مسخاجن متراس كوينو يحدر من مستقلته قدام لخ مستقلته كبرني يسوع يكون آمين قدام لخ مستقلته جنا تخبل عكايلو زمت تخطف عكايلو زمت تقتل عكايلو زمت انت يخون مالتيو نعخاجن متراس يخونك زابير يمسكن انت يلو تنقص بتعمد جرمني زخول داي ندانيال تخجبره كدحنو إلو دخول داي فتيني كسع مشت أمودات أجن حجم يدون فارسن سلزخونة جبرهم سبلوه نبتي جور ناي قد أنا بس مسكدة بتعميو زجرمني مغنياتو نبتي جهور نوي نبتي ناي أنا بس أم بسا قد مسددوه انتاي لوا ادخل لجزء التجلجلو أملاخك ادخل لجزء التجلجلو أملاخك نسو تاي جبر كايلو يناقفك نسو يدحن كايلو أدحينو ودو ودحينو إجزابير يمسكن تنوكلو تي ندليو تقول لي جزء دم أبكر ما أملاخ نقربه له كل جزء إجزابير يمسكن مدحان اللو قدنا زي بلو أي مثلنا كم تي أبزمن هوارات قدنا يبل كان دي كنت أف مسبلوه تخوينو قدنا زي بلو كنت أف قدنا يبلون هذا حدا جزء ممهرنا نقول تانا سايلنت كخون كلوجن نتأفق زلنا خوي سمعنا أي نتأفق أنينا يتقبلنا جناخه أي نتأفق آمين أبكم زع عينت كونتات كل جزء على أملاخي كل جزء دقف سخوننا بكل وجن يتقبلنا جناخه أي نتأفق أنينا يلو أبكى لا يقرنتوس معرفة أربعة سلزي نعملاخ مفلات متحني زلوه زابير يمسكن زابير سلقالو زت مسكنا زت بارخن يكون بزقال جيرنا دمه حتى يرسلوت كنت لينا زابير يمسكن هاليلويا زابير يمسكن يسوع قويتاي قدنا اللو آمين كنت قدنا يبل كان يلومو نو قد علني يلوم تسيد ما نتمع بل نتنفاس انتاي قبره يبلنا جنحو يبلنا أملاخ يمسكن يسوع قيتاي هاليلويا انكا اتعاتنا لك كبر مسواتي انكا تقبل له يسوس كله أملخوي نتمع تمكت فتحو بغوع زخون كان نتمع تحاف كتقنصلو بينها سعيرك هاليلويا متحاف زقنصل محتم زفتح يسوس كريستوس بعل نازريت آمين النازرة صبوق زقبره نتوم سيطان دسعارهم دما كم زحوي نسخاتكم تفلتوا إيخوم بزعبا يسوس بعل نازريت أملاخ بمنفس قدوسن بحيلن كم زقبه النازرة دما صبوق كم زقبره آمين النازرة صبوق زقبره مسهنا له النازرة صبوق زقبره مسهنا له لما أنتي بقويتها بيسوس بزقال زقويتها نبوزحات سبات مدحان كخون تسأل له لما أنت بالشم يسوس تشقري روم زيابي ربو ملاخ موت حزوهم زلوا سبات كلهم لومي كلكم بيسوس متسأل له وأملاخ نتوم نعاخا زي فلتو دما مفلات كخون اللهم نتوم أباخا زي يعقبو دما معقاب كخون اللهم قويتها لما أنت نتسأل لنا هاللويا